السلام عليكم. دونك في الاطار ديال البريباراسيون ناسيونال 2020 ديال البكالوريا، دونك رتحيت انني غنديرو بعدا بور لو مومون غنديرو واحد ليكزارسيس ديال جويي 2010 اللي كيتعلق بلو كالكول انتيغرال. دونك حاولت نديرو بالفرنسي وبالعربيه. دونك عندي ليكزارسيس هو هذا. عندي premièrement petit a, vérifier que quel que soit x appartient à R, x plus 1 le tout au carré sur x au carré plus 1 égale à 1 plus 2x sur x au carré plus 1. Donc بالعربية تحقق أن لكل x من R x زائد 1 لكل مربع على x au carré زائد 1 كتساوي 1 زائد 2x على x au carré plus 1. Petit b, on déduit la valeur de l'intégrale من 0 ل 1 ديال x plus 1 le tout au carré sur x au carré plus 1 dx. بالعربية استنتج قيمة التكامل من 0 ل 1 ديال x زائد 1 لكل مربع على x au carré زائد 1 dx. Deuxièmement, petit a, en utilisant une intégration par partie, calculer l'intégrale من 0 ل 1 ديال x exponentielle x dx. بالعربية باستعمال المكاملة بالأجزاء أحسب l'intégrale من 0 ل 1 x exponentielle x dx. عندي petit b, on déduit la valeur de l'intégrale من 0 ل 1 ديال x moins exponentielle moins 2x le tout facteur de exponentielle x dx. بالعربية استنتج قيمة التكامل من 0 ل 1 ديال x ناقص exponentielle moins 2x. نسيت واحد exponentielle x هنا في exponentielle x dx. دونك نبداو على بركة الله. Alors السؤال الأول un petit a vérifie que quel que soit x appartient à R x plus 1 le tout au carré sur x au carré plus 1 égale à 1 plus 2x على x au carré plus 1. دونك هذه بحال غنديرها بالعربية ولا بالفرنسية سي لا ميم شوز. دونك نديرو دابا premièrement petit a غنقولو soit x appartient à R يعني لنعتبر x من R ياك. On a شنو عندي هنا x plus 1 le tout au carré sur x au carré plus 1. دونك هنا غنديفلوبي هذه ايدونتيتي روماركابل يعني متطابقة هامة. دونك هي x au carré plus 2x plus 1 sur x au carré plus 1. نستعمل الستيلو. Donc il est égal x au carré plus 1 sur x au carré plus 1 plus 2x على x au carré plus 1. Donc نجي هنا دونك هادي سي 1 plus هادي دونك نقولو دونك quel que soit x appartient à R. نجي هنا نكتب هنا x plus 1 le tout au carré على x au carré plus 1 est égal à 1 plus 2x على x au carré plus 1. La deuxième question, on déduire la valeur de l'intégrale من 0 ل 1 x plus 1 le tout au carré على x au carré plus 1 dx. يعني استنتج قيمة التكامل من 0 ل 1 ديال x زائد 1 لكل مربع على x مربع زائد 1 dx. نديرو هنا petit b نقولو on a l'intégrale de 0 à 1 ديال x plus 1 le tout au carré على x au carré plus 1 dx. حنا كنعرفو ان هادي شناهي دونك هي l'intégrale de 0 à 1 ديال 1 plus 2x على x au carré plus 1 dx. لحقاش هادي هي هادي. دونك هادي غتولي l'intégrale de 0 à 1 1 dx plus l'intégrale de 0 à 1 ديال 2x على x au carré plus 1 dx. البريميتيف ديال هادي يعني الدالة الأصلية ديال هادي دونك هي x من 0 ل 1 زائد شنو كنلاحظ هنا ملي كنديريفي هادي ملي كندير الشقاق ديال هادي كتعطيني 2x. دونك غندير الانتيغرال من 0 ل 1 عندي هنا x au carré prime على x au carré plus 1 dx.
دونك هذه داله، هذه بريميتيف مرجعيه، يعني داله اصليه مرجعيه. دونك عندي دو لا فورم، عندي هنا او بريم دو اكس على او دو اكس. دونك هي الان ديال الفالور ابسولو ديال او دو اكس. دونك تعطينا هنا، دونك هذه سي نديرو هنا اكس من 0 ل 1 زائد الان، نديرو هنا لي كروشي الان ديال الفالور ابسولو دو اكس او كاري بلس 1 من 0 ل 1. دونك كتساوي بيان سور هادي راه بوزيتيف، مي حنا ما نخسرو والو، لا درنا قيمه مطلقه. دونك عندي هنايا 1 موان 0 بلس، عندي هنا ln، دونك هنا بور x égale à 1 plus 1 2، دونك ln ديال 2 موان ln ديال 1. ها هي. دونك اشنو عندي؟ دونك لانتيغرال من 0 ل 1 ديال x بلس 1 لو تو او كاري على x او كاري بلس 1 دي x. اشنو هي؟ دونك هي 1. دونك غتولي عندي هنا 1 بلس ln 2، دونك سي 1 بلس ln ديال 2. ونشوف السؤال الاخر. دو بوتي تا en utilisant une intégration par partie calculer l'intégrale de 0 à 1 ديال x exponentielle x dx باستعمال المكامله بالاجزاء. احسب الانتيغرال من 0 ل 1 ديال x exponentielle x dx. غنبداو هنايا دو petit a. Donc qu'est-ce qu'on va faire? En boulot, on pose u' de x. هنا bien sûr il a خديت u' de x égale à x. il a خديت u' de x égale à x. Bon, supposons انا مثلا خديت u' de x. كاين شي وحدين غادي ياخذوا u' de x égale à x. دونك هنا u de x غتولي عندك هي x au carré sur 2. دونك غتكبر، دونك ما غاديش تعطيك. دونك هنا ما غاديش تعطينا داكشي اللي بغينا. Alors, on a u' de x égale à exponentielle x. Et v de x, c'est v de x, on a x. Alors, on a la primitive de la vie, donc il y a l'exponentielle x. Et v' de x, c'est il y a 1. Voilà. D'où l'intégrale من 0 ل 1 ديال x exponentielle x dx. شنو هي؟ دونك هنا باش ندير لا فورمول، حيت باش نبين ان ابليكيت هاد الانتيغراسيون باغ بارتي. دونك هي عندي exponentielle x. شنو هي؟ هي u' de x. دونك غندير هنا u' de x. x شنو هي؟ دونك هي v de x dx. وهنا بيان سور غنابليكي la propriété. Donc il est égal la primitive u de x v de x من 0 ل 1 moins l'intégrale de 0 à 1 ديال u de x v' de x dx. انا جو بريفير انني كناخذ u' هنا، دونك كنكتب u de x v de x. هاد لا بريم كتولي هنايا. دونك il est égal عندي u de x. شنو هي؟ u de x هي exponentielle x و v de x هي x. دونك غتولي x exponentielle x ها هي من 0 ل 1 موان لانتيغرال دو 0 à 1 u de x قلنا هي l'exponentielle x v' de x est égal à 1. دونك غتبقى عندي هي exponentielle x dx. دونك غتولي عندنا x exponentielle x من 0 ل 1. لا بريميتيف ديال l'exponentielle دونك هي l'exponentielle x من 0 ل 1. دونك هذه تيغال pour x égale à 1. دونك 1 fois l'exponentielle 1 دونك غتولي هي e. موان pour x égale à 0 دونك 0 fois هذه سي 0. دونك موان هنا ثاني غندير هنا pour x égale à 1 دونك هي e. موان pour x égale à 0 دونك exponentielle 0 c'est moins 1. دونك هذه تيغال à e moins e plus 1 est égal à e. Donc غنجي هنا نكتبو دونك l'intégrale de 0 à 1 ديال x exponentielle x dx. Non, on a plutôt c'est 1. Donc e moins 1 plus, donc c'est 1. Donc l'intégrale de 0 à 1 x exponentielle x dx, donc il y a 1. Voilà.
Petit b, on déduire la valeur de l'intégrale من صفر لواحد ديال x moins exponentielle moins 2x le tout facteur de exponentielle x dx. يستنتج قيمة التكامل من صفر لواحد ديال x ناقص exponentielle moins 2x عامل exponentielle x dx. دونك غادي نديرو petit b. وفاشنو غنقولو هنا l'intégrale de 0 à 1 ديال x moins exponentielle moins 2x fois exponentielle x dx. دونك هادي غنوزعوها غتولي الانتيغرال من صفر لواحد ديال x exponentielle x dx moins l'intégrale de 0 à 1 ديال exponentielle moins 2x exponentielle x dx. حنا on a déjà calculé هادي دونك هي واحد ديريكتومون نديرو هنا واحد هنا moins l'intégrale de 0 à 1 ديال exponentielle moins x حيت moins 2x plus x دونك هي moins x dx. دونك غتعطيني واحد moins شنو لا بريميتيف ديال exponentielle moins x دونك هي moins exponentielle moins x. يعني شنو هي الداله اللي لا ديريفيتها تعطيني هادي. دونك انا خديت لا ديريفي ديال هادي شنو هي moins exponentielle moins x مع هاد الموا سي بلس دونك هي هادي. دونك غتعطينا غنخرج هاد الموا من هنا غتولي عندنا 1 بلس غندير هنا exponentielle moins x من 0 ل 1. دونك كتعطينا 1 بلس pour x égale à 1 غتعطيني exponentielle moins 1. عاد انا pour x égale à 0 غتعطيني moins exponentielle 0 donc c'est 1 moins 1 1 moins 1 0 exponentielle moins 1 تعطينا هي 1 sur e. Donc l'intégrale de 0 à 1 ديال x moins exponentielle moins 2x exponentielle x dx هي 1 sur e. دونك كنكونوا كملنا هذا ليكزارسيس هذا. دونك الا عجبكم الفيديو بارطاجيوه مع لي كوليك ديالكم سيرتو دابا كاينه فتره ديال الامتحانات دونك باش كلشي يستافد. والسلام عليكم.